چې مون کر راغلی وي زما د مور ته سم ډیر زیات خوښ شوې. کو هر سر راځي زه به صرف تا سره واده کوم، مور ته به دې وایې چې ما دې هیر کی. ہمارا ہے کیا یار، ہم ہیں دیوانے، ہماری تڑپ تو کوئی بھی نہ جانے. السلام علیکم، مائی نیم از نائلا جٹ، اور آپ جانتے نہیں جانتے میرے ساتھ ہیں جی نائلا جٹ، اور نائلا کا بہت ہی پیارا سا چھوٹا سا منا. یہ کون ہے نائلا؟ یہ میری سسٹر کا بیٹا. وہ سنتا ہے سب کی دعا، کر تو دیکھو تم اپنے نصیب آزما کر. اصولے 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 اے محبت میں دیدہ، اصولے تجھے پتا ہے مجھے دور دور سے رشتے آ رہے ہیں. ہاں نزدیک والوں کو تیری حرکتیں جو پتا ہے. ہوں تیرے بن ناممکن، کرنا گزارا ہو گیا. اللہ دی قسم تو مینو اتنا پیارا ہو گیا، تیرا لڑنا بھی جنت ہے. محبت سے نہیں واقف، بہت انجان لگتے ہو، ہمیں ملنا ضروری ہے حقیقت نا. ٹکی پوری ٹھوک ٹھوک رکھدا، ڈینجر تے جان لیوا شوق رکھدا، دوری پھٹ دی بنا کے اے منڈیر کھڑدی. لکا یار زما پلار تا خلق ٹول اور وس سرخ کتا کی، زمڑا زما پلار خطول اروس خلکو لروٹے ور کی. الک یار ستا پلار سکر کی چی خلق و تطول اروس سرخ کتا کی، ہاں زما پلار نائی دے. او ستا پلار سکر کی، زما پلار پوٹل کے نوکر دے. ور کپلاس گرز پخپو ستر پچتر پاوا بغ بغو مڑے کا نماتے پر دے چھوڑ خلاشی بوجے سپی تختی پڑے ران مڑ خری وشتہ خطا ہے کنا ترڑت تنگ سر دے سبود و بور اکشا سر دے سر دے لوے سندان دے پشپک پہ سیرزان دے سر دے ان خط پکڑ کے کہ زور دینشت پلکے کہ اڑنگ دوڑنگ سے پارا ٹنگ اچنا بچنا چوڑی شرنگ الک نری چینار دی جنے دا گلو ونا. لوکاں دی بدماشی جتی تھلے، سانو اپنی شرافت تے مانے.